تاں ساݙا ماہانہ کٹھ معمول دے مطابق۔ دوستاں دی تشریف آوری دا بہت شکریہ، خاص طور تے سئیں جامی سئیں تے سئیں خورشید اقبال خورشید سئیں دی آمد تے اساں دل دی اتھاہ گہرائی نال خوش آمدید آہدے کہ ساݙی سنگت دے روح رواں ہن، ساݙے بزرگ دوست ہن، سینئر دوست ہن، تے انہاں دی وجہ توں ساݙی رونق ہے۔ اللہ تعالیٰ ساݙے سارے دوستاں کوں صحت و تندرستی، خوشی خوشحالی، عزت وقار بخشے اور ساݙی سنگت کوں آپݨی رحمت دے سائے اچ رکھے۔ آمین۔ پڑھدے ہاسے بچپن اچ، اتفاق اتحاد اچ بڑی برکت ہے۔ تے ساکوں زندگی دے ہر قدم تے ایں چیز دی ہمیشہ ضرورت رہندی ہے کہ اساں ہمیشہ مل جل کے اپݨے باہمی چھوٹے موٹے اختلافات کوں بھلا کے پیار محبت دی روش کوں فروغ ݙیوں، کیونکہ اے جیڑھے پلیٹ فارم ہن، محض مشاعرہ مقصد نہیں۔ انہاں پلیٹ فارمز دا مقصد جیڑھا ہے، او دراصل ایں دور دی افراتفری تے گوناگوں مصروفیات جو ٹائم کڈھ کے مل جل کے ٻہݨ دا تے ہک ٻئے دے ݙکھ سکھ ونڈݨ دا اہم ضرورت ہے اور اتفاق تے اتحاد دی ضرورت ہے۔ ایں چیز دا سہرا بلاشبہ استاد محترم غلام شبیر لیزر سئیں شجاع آبادی کوں ویندے کہ جنہاں نے اے بہترین سوہݨا اہتمام کر کے ساکوں کٹھا کرݨ دا ہک موقع بخشے۔ تے میں خراج تحسین پیش کریساں سئیں غلام نقشبند راجہ سئیں کوں کہ جنہاں دی ٻہوں وݙی کاوش دے تحت اساں سارے دوست ایک خوبصورت محفل سجاوݨ دے قابل تھئے۔ میں خوش آمدید آکھساں سئیں احمد صائم سئیں کوں کہ او تشریف گھن آئن، سب کوں سݨیسن تے اپݨے مہمانان گرامی کوں وی دل دی گہرائی نال خوش آمدید آہداں۔ بلا تاخیر میں دعوت کلام ݙیساں سئیں ملک زبیر احمد جائی سئیں، جیڑھے ساݙے نویں دوست ہن، تشریف گھن آون تے کلام سݨاون۔ اے منشی رسول بخش عرف منشی یار، ساݙے بزرگ شاعر دے پوتے ہن۔ سئیں ملک زبیر احمد جائی سئیں۔ ارشاد سئیں۔ سارے احباب دے ذوق دی نذر عرض کیتے سئیں۔ مدینے ڄل تے جھولی جھل فقیرا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مدینے ڄل تے جھولی جھل فقیرا، تیکوں پنݨا نہ پوسی ول فقیرا۔ بہت اچھے۔ واہ، واہ۔ کیا بات۔ پنݨا نہ پوسی ول فقیرا۔ سبحان اللہ۔ مدینے ڄل تے جھولی جھل فقیرا۔ ماشاءاللہ۔ تیکوں پنݨا نہ پوسی ول۔ مدینے ڄل تے جھولی جھل فقیرا، تیکوں پنݨا نہ پوسی ول فقیرا۔ توں من بھاویں نہ من، مرضی ہے تیݙی۔ واہ واہ۔ توں من بھاویں نہ من، مرضی ہے تیݙی۔ ݙسیندا ہاں تیکوں اٹکل فقیرا۔ ݙسیندا ہاں تیکوں اٹکل فقیرا۔ بہت اچھے۔ لٹݨ چاہنے جے رب دے توں خزانے، واہ واہ۔ خدا دے یار دا در ٻل فقیرا۔ واہ۔ خدا دے یار دا در ٻل فقیرا۔ لٹݨ چاہنے جے رب دے توں خزانے، واہ واہ۔ خدا دے یار دا در ٻل فقیرا۔ واہ۔ اور قابل غور شعر خورشید صاحب مہمان خصوصی ہن ساݙے، انہاں دی نذر ہے کہ دعویٰ عشق تھیندا ہے تݙاں سچا۔ واہ۔ دعویٰ عشق تھیندا ہے تݙاں سچا۔ دعویٰ عشق تھیندا ہے تݙاں سچا، لہاوݨ کھل ہووے کر ٻل فقیرا۔ کربل فقیرا۔ لہاوݨ کھل ہووے کر ٻل فقیرا۔ اور مقطع عرض ہے سئیں، زبیر جھئیں ملی خیرات میکوں۔ زبیر جھئیں ملی خیرات میکوں، اللہ سائیں وی آکھے بھل فقیرا۔ واہ بھائی واہ۔ اللہ سائیں وی آکھے بھل فقیرا، مدینے ڄل تے جھولی، مدینے ڄل تے جھولی جھل فقیرا، تیکوں پنݨا نہ پوسی ول فقیرا۔ واہ سائیں، واہ۔ بہت اچھے۔ بہت اچھے۔ میݙے ݙاݙا سئیں دا سئیں شعر مشہور، فرمائش دوبارہ۔ ارشاد۔ تے انہاں دے دوست احباب جیڑھے ہن بزرگ، انہاں سݨیا اور دوبارہ انہاں فرمائش کیتی ہے اور اجازت چاہساں۔ ارشاد سئیں۔ منشی رسول بخش سئیں، مشہور شاعر، اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرماوے۔ آمین، آمین۔ عرض کیتے سئیں۔ ارشاد سئیں۔ ہاسے کہیں دے ناں ݙیوݨیت اساں، نسے بھاݨے پاسا کر ڳئے ہیں تے ہر ڳئے ہیں۔ واہ، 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 واہ۔ ہاسے کہیں دے ناں ݙیوݨیت اساں، نسے بھاݨے پاسا کر ڳئے ہیں تے ہر ڳئے ہاں۔ ساݙے سر تے کہیں نی چھاں کیتی، پر آلے تھی بے پر ڳئے ہیں تے ہر ڳئے ہیں۔ ہاں، پر آلے تھی۔ ساݙے سر تے کہیں نی چھاں کیتی، پر آلے تھی بے پر ڳئے ہیں تے ہر ڳئے ہیں۔ واہ، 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 واہ۔ شالا سڄݨ پئے وسن خوش ول ول، اساں جیندے جی بس مر ڳئے ہاں تے ہر ڳئے ہاں۔ واہ۔ جݙاں منشی یار نی راضی کئی، جݙاں منشی یار نی راضی کئی کوئی، تہوں چھوڑ اپݨا اساں گھر ڳئے ہیں تے ہر ڳئے ہیں۔ واہ، واہ، واہ۔ بہت اچھا۔ ماشاءاللہ۔ واہ بھئی واہ۔ عرض کیتے سئیں، منگدا ٻیٹھا ہاں دعا اللہ کرے۔ جی ہاں، میݙا کلام۔ منگدا ٻیٹھا ہاں دعا اللہ کرے، یار نہ تھیون جدا اللہ کرے۔ منگدا ٻیٹھا ہاں دعا اللہ کرے، یار نہ تھیون جدا اللہ کرے۔ یار جھیڑے روز لیندے کیا کروں؟ یار جھیڑے روز لیندے کیا کروں؟ ٻہوے نہ یاری مکا اللہ کرے۔ ہاں، کیا بات ہے۔ ٻہوے نہ یاری مکا اللہ کرے۔ ہاسا دنیا دا بݨا سڳدا ہاں میں۔ ہاں۔ خیر اڳتے وی ولا اللہ کرے۔ خیر اڳتے، خیر اڳتے وی ولا اللہ کرے۔ کئی چنڳائی تھی ونڄے تاں خیر ہے۔ کوشش ہے۔ جی، جی۔ کئی چنڳائی۔ کئی چنڳائی تھی ونڄے تاں خیر ہے۔ تھیوے نہ کہیں دا برا اللہ کرے۔ تھیوے نہ کہیں دا برا۔ بہت اچھی، بہت اچھی سوچ۔ بہت اچھی بھائی، بہت اچھی۔ تھیوے نہ کہیں دا، تاڑیاں مارو۔ واہ۔ تھیوے نہ کہیں دا برا اللہ۔ نت محبت جڳ تے اتے رہ ونڄے۔ آمین۔ ٻلے نہ نفرت دی بھا اللہ کرے۔ واہ۔ ٻلے نہ نفرت دی بھا اللہ کرے۔ واہ، واہ۔ جیندی رہ ونڄے جڳ دے اتے جھک ݙیوائی۔ مر ونڄے کوڑی انا اللہ کرے۔ مر ونڄے کوڑی انا اللہ کرے۔ جیندی رہ ونڄے جڳ دے اتے جھک ݙیوائی۔ واہ۔ مر ونڄے کوڑی انا اللہ کرے۔ واہ بھئی واہ۔ نہ کرے زبیر کہیں دے نال کوئی۔ واہ۔ نہ کرے زبیر کہیں دے نال کوئی، دھوکا نفرت یا دغا اللہ کرے۔ بہت اچھے، بہت اچھے۔ بہت اچھے بھائی، بہت اچھے۔ یہ نظم خوبصورت نظم۔ بلا تاخیر پڑھی تے۔ عرض کیتے سئیں، ہاویں یار دوا میݙی زندگی دا، واہ۔ تیݙی یار دوا میݙے کم نہیں آئی۔ واہ واہ۔ توں بے پرواہ جو ہاویں چن، تیݙی بے پرواہی میݙے کم نہیں آئی۔ تیکوں ڈھیر وݙایاں ہن جیویں، تیݙی یار وݙائی میݙے کم نہیں آئی۔ میݙیاں زبیر ڈھیر چنڳایاں ہن، تیݙی یار چنڳائی میݙے کم نہیں آئی۔ واہ واہ۔ اور آخری ہے سئیں نواں بند، دوستاں دی نظر کہ نہ کھوچرا کر، نہ سݨ سݨوا، نہ لوک کھلا توں ونڄ سڳدیں۔ بہت اچھے۔ واہ واہ۔ نہ کھوچرا کر، نہ سݨ سݨوا، نہ لوک کھلا توں ونڄ سڳدیں۔ ساݙی اپݨی قسمت بھوڳ ویسوں۔ واہ جی واہ۔ ساݙی اپݨی قسمت بھوڳ ویسوں، ونڄ غیر ہنڈھا توں ونڄ سڳدیں۔ واہ واہ، کیا کہنے جی۔ پر یاد رکھیں تیکوں نہ لبھسی، میں وانگ ٻیا توں ونڄ سڳدیں۔ بہت اچھے، بہت اچھے۔ واہ واہ۔ تیکوں یار زبیر اجازت ہے، ونڄ ونڄ ہوئے ہا توں ونڄ سڳدیں۔ بہت اچھے، بہت اچھے۔